Donc, je t'enregistre. Donc, Inch'Allah, on va voir les notions. On a trois notions اللي موجودين في الشابيتر. Donc, la notion de continuité. شفنا limite. المرة اللي فاتت شفنا limite. اليوم إن شاء الله نشوفوا la continuité, la notion de dérivée partielle et la notion de différenciabilité. ثلاثة حوايج هذوما اللي إن شاء الله نحاولوا اليوم ولا السيونس الجاية إن شاء الله تاع ثلاث. Donc, on va traiter ces questions. Bon, donc définition. Donc, on a une fonction f. On a une fonction f. معرفة من R2 ل R. وعندنا un point x0, y0 qui appartient à R2. On dit que f, on dit que, qui m'a fait les fonctions d'une variable, la même chose. On dit que f est continu au point x0 y0 si لازم trois conditions. لازم يكونوا trois conditions. Petit a لازم تكون f est définie. لازم تكون معرفة في النقطة parce que la limite مش شرط تكون دالة معرفة. تقدر تكون مش معرفة في النقطة. f est définie au point x0 y0. هذه الشرط الأول. الشرط الثاني لازم يكونوا في ثلاثة. هنا في ثلاثة. f donc limite de f de xy lorsque xy tend vers x0 y0 هذه existe. لازم تكون لا ليميت موجودة في النقطة x0 y0. petit c هنا عندنا دونك هنا لا ليميت هذه باش تكزيستي برك لازم تكزيستي ليميت de f de xy lorsque xy tend vers x0 y0 تكزيستي وتكون تساوي لازم تساوي f في النقطة باسكو الدالة معرفة في النقطة x0 f في النقطة x0 y0. لازم لي تروا كونديسيون هذوما لي تروا كونديسيون في ثلاثة محقين في نفس الوقت. هذا ديفينيسيون هذا التعريف تاع فونكسيون كونتينيو في ان بوان x0 y0. دونك باش تكون فونكسيون ماهيش كونتينيو واش يكفي؟ كاسكيل سوفي؟ تحب تبرهن بلي الدالة ماهيش مستمرة في نقطة واش يكفي تبرهن؟ كاسكيل سوفي واحدة منهم غلطة فوالا ما كانهاش اكزاكتومون. دونك واحدة منهم سوا اف ني با ديفيني في بوان x0 y0 سوا لا ليميت نيكزيست با تكون باغ اكزومبل تيغال ا بلوس لانفيني ولا موان لانفيني ولا كيما شفنا لا فونكسيون تاع قبل اللي ما عندهاش ليميت خلاص ولا لا ليميت تكون موجودة اللي تيغال ال وال هذيك ديفيرونت تختلف على اف نقطة x0 y0. دونك هذا هو دونك كومون ديفيني كون فونكسيون باغ اكزومبل هذا اكزومبل بدو اكزومبل هنا اكزومبل لا فونكسيون هذه اللي عرفناها قبل هذه اف دو اكس y تاع ليكزارسيس 9 دي اس معرفة بار x2 moins y2 divisé par x2 plus y2 si xy est différent de 0 0 est égal à 0 si xy est égal à 0 0. هذه هنا f هنا لا فونكسيون هذه f de xy هنا n'est pas continue في البوان 0 0 في النقطة 0 0. بوركوا علاه بوركوا كار وعلاه وش هي النقطة اللي مش متحققة هنا في لي تروا هذه وين اللي مش متحققة في لي تروا كنس متحققة بالنسبة لا فونكسيون هذه اللي ديفيني في البوان 0 0. لا فونكسيون النقطة هذه لا دوزيام لا ليميت ما كيكزيستيش. فوالا لا دوزيام اللي مش متحققة. لا بروميير اللي متحققة باسكو لا فونكسيون تاعنا اللي ديفيني في البوان 0 0 كي تيغال 0. هنا سي لو دوزيام بوان. لا ليم هنا كار هنا اون ا ديمونطري في ليكزيرسيس قبل كار ليميت دو اف دو اكس y انا ديمونطريناها المرة اللي فاتت باسكو اكس y tend vers 0 0 n'existe pas مش موجودة يكفي سي بون. دونك لا فونكسيون تاعنا ماهيش n'est pas continue في البوان 0 0. فوالا باغ اكزومبل نعطيكم on peut donner un autre exemple شوف هذا
نعمل اكزومبل واحد اخر. اكزومبل والله اكزرسيس. هاي نحطوه اكزرسيس. هذا الاكزرسيس مش موجود في اللاسيري دونك ندوه لكم انا هنا درك نديروه مع بعضنا. اكزرسيس démontrer que voilà نشوفوا ترى كيف نديروها que la fonction que la fonction f معرفة من R2 vers R par f de xy est égal par exemple est égal à مثلا pour tout xy la fonction تاعنا معرفة est égal à 2 est égal à 2 voilà. Dans la fonction, que cette fonction est continue. Voilà, بشوف نكتبها une fonction ما نحطوش 2 donc نعموه. C'est une fonction, la fonction تاعنا est égale à une constante k. K هذه quelconque qui appartient à R. C'est-à-dire toutes les fonctions constantes sont continues. Voilà, et continue. Et continue en tout point xy appartenant à en tout point x0 y0 appartenant à R2. Donc الدالة هذه donc elle est continue في كل نقطة x0 y0 appartenant à R2. D'accord? Bon. غنديروها مع بعض l'exercice on le fait ensemble. Preuve. Donc نقولوا هنا solution مش preuve نقولوا solution. هاي نديروها مع بعض l'exercice هذا on le fait ensemble. Solution simple مش صعيب. C'est facile. Bon. واش لازمنا؟ bon النقطة عندنا A F est définie. النقطة هذه F est définie en tout point. Bon نهزو هنا on va prendre باش comme ça نشوف مليح نهزو باش قال لنا démontrer في un point x0 y0 quelconque. Donc نهزو un point soit نهزوه كيفي x0 y0 appartenant à R2 quelconque كيفي نهزوه كيفي quelconque. La fonction est définie. النقطة bon نديروها شفاهي برك النقطة الأولى. La fonction f est définie في البوان. عندنا هنا f في البوان في النقطة هذه x0 est égal à quoi؟ est égal à quoi؟ k est égal à k. Donc est égal à k. Donc هنا puisque la fonction est constante. La fonction est constante في كل النقاط نتاع R2. Donc la fonction est définie en tout point x0 donc معرفة donc هذه النقطة A. Donc عندنا petit a. Donc f est définie en x0 y0. ومثلا B راح نبرهنوا باللي limite. On va définir que limite de f de xy lorsque xy tend vers x0 y0 موجودة. elle existe. donc هنا الحقيقة واش راح تكون لا ليميت هنا؟ سورا يقال لك ولا ليميت هنا؟ تقال k. donc on va démontrer qu'elle est égale à k. donc هذه راح نديمونطرها. on va la démontrer. هذه سؤال. هناك واش هي لا ميثود نستعملوها باش نديمونطرو كو لا ليميت اكزيست؟ qu'est-ce qu'on utilise؟ تصور جاك ليكزرسيس في ليكزامان كيف ديمونطري هذه؟ كومون تو في بور ديمونطري سا؟ هيا شاركوا جماعه شاركوا يفو بارتيسيبي تحركوا شويه اللي مازال راقد يشرب قهوه يبارتيسيبي معنا. كومون ديمونطري سا؟ كيف نبرهنها هذه؟ ما كاينش مسهل منها لا فونكسيون هذه باش ديمونطري كو لا ليميت اكزيست. ما كاينش مسهل منها. يا با بلو سامبل. كومون ديمونطري سا؟ La définition. نعم
qu'est-ce qu'on utilise? La définition. La définition. Bien sûr, mais vous avez, il faut utiliser la définition. Il faut utiliser la définition. La définition, il faut démontrer. On doit démontrer. Qu'est-ce qu'on doit démontrer? La définition. Qui fait la démonstration? On doit démontrer. Que quel que soit epsilon positif, il existe état, c'est-à-dire qui dépend de epsilon, tel que quel que soit xy, pour tout xy. إذا كان عندك دونك هنا قلنا راسين كاري المرة اللي فاتت راسين كاري نتاع واش تاعها راسين كاري تاعها لا ديستونس اونتر اكس يغريك لا ديستونس اونتر اكس يغريك اكس 0 يغريك 0 كيفاه تكتب هذه قلنا تكتب اكس موان اكس 0 بلس يغريك فوالا او كاري تكون اقل هذه تكون اقل من ايطا دو ابسيلون. Il faut que ceci implique que هنا valeur absolue donc la distance entre f de xy donc نكتبوها هكذا برك من بعد نرومبلاسو f de xy moins la limite هي قلنا k moins k تكون اقل من ابسيلون. فوالا il faut نديمونطري هذا. واش عندي هنا معروف واش عندي المجهول نحوس عليه. كاسكو جو مو دون كيما فونكسيون دو فاريابل سي لا ميم شوز. كاين الحاجه اللي نمدها وعلى وين نحوس كاسكو جو شيرش. قولوا لي واش هي المعلومه هنا كاسكو جي دو كونو كاسكو جو مو دون كوم دوني واش هي كا. نعم لا خاطي كا هذيك في البروبليم. نعاود لكم كيما في فونكسيون دو فاريابل نمد ابسيلون جو مو دون ابسيلون ونحوس على جو شيرش ونحوس على ايطا. عاوش هذه البروبليم كيما في ار كيما في لي ليميت تاع فونكسيون دو فاريابل سي لا ميم شوز. جو مو دون ابسيلون ونحوس على ايطا تلك واش لازم يفيريفي واش العلاقه ما بين ابسيلون وايطا. كي تضال راسين كاري نتاع اكس موان اكس تكون اقل من ايطا لازم تكون اف دو اكس يغريك موان كا تكون اقل من ابسيلون. هذا هو سي تو. دونك انا اوني في نكتب هنا هذه انا لازم نديمونطريها اوني في نكتب هنا اوني في نكتبها اوني في. دونك هنا سوا هذه نمدها عندي نحوس عليها سوا ابسيلون مونيك هنا دوني بصح كيلكونك ايوا شيرشون نحوسوا على ايطا راح يكون بدلاله ابسيلون راح تكون نلقاوها بدلاله ابسيلون تلكو واش يفيريفي ايطا هذه نكتبوها العلاقه واش يفيريفي تلكو اذا كان عندي راسين كاري تاع اكس موان اكس 0 او كاري بلس يغريك موان يغريك 0 او كاري تكون اقل من ايطا هذا نلقاه بدلاله ابسيلون. كيفي واش يمبليكي هذه كاسكو سا امبليك نعوض فالور ابسولو اف دو اكس يغريك واش تمد لي اف دو اكس واش تمد لي كا بيان سور باسكو لا فونكسيون تاعي كونستونت كيل كو سوا اكس يغريك elle est égale à كا. دونك تمد لي هنا تحقيق تمد لي كا موان كا تكون اقل من ابسيلون. نعوض هذه هنا كا موان كا تعطيني زيرو. دونك تمد لي نلقى هنا زيرو امبليك زيرو اي انفيريور ا ابسيلون. بون في رايكم كيفاه نخير كومون جو شوازي ايطا تل كو سي راسين كاري نتاع اكس موان اكس 0 كاري بلس يغريك موان 0 انفيريور ايطا. هنا هذه نكتبها هذه باش تشوفوا هذه واش هي الحقيقه سي تلقى هنا ابسيلون بوزيتيف 0 انفيريور ابسيلون سي لا ميم شوز كو ابسيلون اي بوزيتيف. كيفاه نخير ايطا كومون جو شوازي ايطا اسكو العلاقه هذه اللي تشوفوا فيها هنا ابسيلون بوزيتيف او الي دوني موجود اكزيستي. كيف نخير كومون جو شوازي ايطا دو فاسون كو لينيغاليتي هذه تمد لي ابسيلون بوزيتيف. شكون اللي جاوبني على السؤال هذا؟ ايتا ايكال ابسيلون باغ اكزومبل ايتا ايكال ابسيلون زيد خيار واحد اخر
est-ce que العلاقة هذه epsilon positif dépend من état ولا dépend من état? Est-ce que dépend من état? Non, non, elle est toujours juste. Elle est toujours juste. Voilà, هاي la réponse نحوس عليها. Epsilon positif est toujours juste. Donc هنا الحقيقة quelle que soit la relation هذه مهما تكون la relation هذه اللي هنا la relation اللي هنا عندي toujours epsilon est positif. Donc comment je choisis? Donc عاود نكتبها. أنا il suffit de prendre état quelconque, état positif quelconque. N'importe quel état اللي نهزوه انت هزيت ابسيلون باغ اكزومبل 10 بيسونس موان 3 هز ايتا كيما تحب هزها 0.1 0.5 10 تعطيك العلاقه تبقى صحيح. سوفي دو برون ايتا كيلكونك باغ اكزومبل تهز ايتا ايغال ابسيلون معليش ايتا ايغال ابسيلون سور 2 تصلح ايتا ايغال epsilon sur 5 تصلح tous les états تهز n'importe quel état il suffit de prendre état strictement positif quelconque. هنا l'inégalité هذه تكون صحيح. واش ديمونطري دونك بالديفينيسيون دونك هنا دونك عندنا ليميت تاع لا فونكسيون تاعي هذه اف دو اكس y ديمونطريت باللي دونك هنا ليميت لوسكو اكس y tend vers x0 y0 donc existe elle existe et elle est égale et elle est ou tout ça oui elle est égale à donc هنا واش قلنا هنا est égale à k. و k واش قلنا k c'est quoi? k c'est quoi? c'est f في النقطة x0 puisque f est égal في كل نقطة في R2 كامل تساوي k. donc واش ديمونطريت؟ qu'est-ce que j'ai démontré? j'ai démontré donc limite هنا limite نقطة C donc عندنا النقطة C limite de f de xy lorsque xy tend vers x0 y0 donc هنا est égal à هنا est égal à k qui est égal à f de x0 y0 وبالتالي على حسب التعريف donc ce qui implique هنا que la fonction f est continue مستمرة est continue là en x0 y0 خلاص هذه لا ديمونستراسيون. هذا كيف نحلوا ان اكزرسيس باش نبرهنوا باللي الداله نتاعنا مستمره في النقطه x0 y0. داكور وي مسيو. داكور بون نمدوا اكزرسيس واحد اخر سيدي. هاي نزيدوا هنا نمد واحد اخر فا دوني نحبسوا بها دونك هنا اكزرسيس واحد اخر اكزرسيس ماشي معليش طلع كيش تاع طابلو. هاي زيد ولا ماشي هكذا لتحت نهبط لتحت يكفي لتحت برك كتب الاخر كتبتها. هاي هذه اللي كتبها الاخر هذه الاخر اكزرسيس. دونك درك نهزو لا فونكسيون اف هذه اف معرفة من R2 R نعرفوها الدالة نتاعنا هذه اف دو اكس y est égal à racine carré نتاع صح بارك فينا وفيك racine carré نتاع x2 plus y. On a démontré que la fonction de f est continue le point اللي نحوسوا عليه هنا هو 0 0. démontrer que la fonction تاعنا est continue في le point 0 0. voilà donc هاي exemple واحد اخر plus compliqué شويه. donc solution voilà. donc انا عندنا f نبدو f في le point 0 0 elle est définie est égale à quoi? est égale à quoi? 0. est égale à 0. donc la fonction تاعنا elle est définie في le point 0 0 elle est égale à 0. voilà même chose نفس الشيء. donc هنا دركا هذا petit b هنا démontrons نعرفوا نبرهنوا باللي on va démontrons que نديروا b و c مع بعضهم. اي b و c في نفس الوقت b و c. on va démontrer que
que limite la fonction هذه تاع la fonction هذه racine carrée نكتبوها في 2xy كاين معليش منكتبوش racine carrée limite نتاع f de xy lorsque xy tend vers 0 0 la fonction هذه donc elle est égale donc موجودة elle est égale à 0 qui est égale à f de 0 0 كون ديمونطرو الشيء هذا سي بون خلاص لا فونكسيون تاعنا كونتيني دون لا ميم شوز دونك نفس التقنيه دونك هنا اون ايفي نكتبو هنا اون ايفي دونك هنا سوا نهزو سوا ابسيلون بوزيتيف دوني هنا ابسيلون بوزيتيف دوني نهزوه كيلكونك دونك تروفون نحوسو نبحثو على تروفون اون شيرش ايتا qui dépend de epsilon, ou je vérifie état tel que, je vérifie tel que, si racine carrée, maintenant النقطة x0 هي 0, y0 هي 0, donc واش تولي لي العلاقة؟ هذه؟ واش تولي؟ qu'est-ce qu'elle devient؟ x au carré زائد y au carré. نعاودو نكتبوها x moins 0 au carré plus y moins 0 au carré أقل من état. Implique هنا il faut que ceci implique نحوسها على état de façon ceci implique que f de xy واش هي valeur absolue f de xy معناها نعاودو نكتبوها f de xy ومن بعد نعاود f de xy moins l moins 0 تكون أقل من إبسيلون نعاود نكتبها c'est-à-dire on cherche état en fonction بدلالة إبسيلون tel que إذا كان راسين كاري هاي العلاقة هذه إذا كان راسين كاري واش تولي العلاقة تاع إكس أو كاري بلوس إيكغيك أو كاري تكون أقل من إيتا دو إبسيلون سوسي إمبليك كو دونك نعوض درك فالور أبسولو نتاع اف دو إكس إيكغيك واش تولي راسين كاري تولي فالور أبسولو تولي راسين كاري تاع إكس أو دو بلوس y2 moins 0 كملت لي 0 فالور ابسولو نتاع لا راسين كاري تبقى بلوسك بوزيتيف دونك تنحى على فالور ابسولو تكون اقل من ابسيلون هاي جاوبوني على السؤال هاي هنا سي ديفيرون هنا رد بالك اون برون با ايتا كيلكونك هنا ما تصلحش ايتا كيلكونك هنا لازم شرط كومون شوازير شوفوا مليح ايتون دوني ابسيلون بوزيتيف هاوك تكتب العلاقه نتاعك تخرج وحدها ايتون دوني ابسيلون بوزيتيف كيلكونك Comment choisir état qui dépend de epsilon tel que كي تعود l'inégalité هذه صحيحة تمبليكي هذه صحيحة. هاي شكون اللي جاوبني على السؤال هذا؟ إيتا إيتيغال إبسيلون. إيه فقط. إيغال إيتا. عاودي واش قلتي لي درك؟ عاودي كلمي. عاودي. enfin état égal à epsilon. Voilà, شفت كيفاه المره الاولى غلطتي سي با ابسيلون يتقال ايتا هذه غلطه كبيره ماشي نحوسوا على ابسيلون عندنا اون شيرش ايتا نبدو بايتا نقولوا ايتا ايغال اون فونكسيون دو ابسيلون باش تفهموا مليح هنا البروبليم تاعنا هنا نمدوا ابسيلون كيفي بصح نعرفوه دوني ونحوسوا على ايتا نلقوا ايتا بدلاله ابسيلون هنا سي سامبل هنا الاختيار الحق عندنا عدد غير منتهي من الاختيارات ما عندناش اختيار واحد باغ اكزومبل سي اون برو هنا ايتا ايتيغال ا ابسيلون هذا اختيار سليم علاه باسكو اذا كان عندك راسين نعوض اذا كان عندك راسين كاري دو اكس 2 بلس y دو انفيريور ايتا معناها انفيريور ا ابسيلون جاوبتيها اوتوماتيكمون باسكو نفس العباره راسين كاري دو اكس 2 بلس y 2 راح تكون انفيريور ا ابسيلون بصح كاين اختيار العام شوف مليح اختيار العام ها نحطو هنا شوف هنا عندنا شوف ابسيلون عندي جولي كومون شوف نجم نخير نكتبوها بلون واحد اخر كيف نخير هنا عندي اختيارات عندي اون انفينيتي دو شوا كيف نخير هنا ايتا دو فاسون كو العلاقه دي تبقى صحيحه لو كون نخير ايتا شوفوا لو كون نخير ايتا اكبر من ابسيلون سوبوزا مازال ايتا نهزها بلو غروند كو ابسيلون اسكو العلاقه هذه تبقى صحيحه اسكو اذا كان عندي راسين كاري شوف عندي راسين كاري دو اكس 2 بلس y 2 اقل نفرض باللي راسين كاري دو اكس 2 بلس y 2 اقل من ايتا دو ابسيلون كي اقل من ايتا دو ابسيلون
اذا كان هزيت ايطا دو ابسيلون اكبر من ابسيلون، وين راح تكون راسين كاري دو اكس 2 بلس يكراك 2؟ تقدر تكون هنا، دونك هنا راسين كاري هاي تاع اكس 2. اذا كان راسين كاري دو اكس 2 بلس اقل من ايطا تقدر تكون هنا وتقدر تكون هنا. اسكو في الاختيارات الزوز هذوما عندك ديما راسين كاري دو اكس 2 بلس يكراك 2 اقل من ابسيلون؟ نو باسكو لو كون تكون هنا يعني نهزها راسين كاري دو اكس اقل من ايطا. سي راسين يعني نهزها اقل من ايطا هنا، نهزها اقل من ايطا تقدر تكون هنا. اذا كان راسين كاري دو اكس 2 بلس اقل من ايطا فو فوي بيان كو راح تكون اكبر من ابسيلون، ما تكونش اقل من ابسيلون. دونك الاختيار نتاع ايطا اكبر من ابسيلون ما يصلحش، دونك ما يعطينيش النتيجه. سا مو دون با ما يمدليش النتيجه. بار كونتر سي جو برون، شوفوا مليح، سي جو برون ايطا نهز هنا، ايطا نهزو نيمبورت كال ايطا، الشرط الوحيد اللي نشرط عليه يكون ستريكتومون اقل من ابسيلون. هاو الاختيار الحسن. كي نمد ابسيلون نهز نيمبورت كال، هاوي راح يكون هنا ايطا دو ابسيلون راح يكون هنا. سي فو بروني، شوفوا مليح، سي فو بروني هاو نهز راسين كاري نتاع اكس 2 بلس يكراك 2 نهزها اقل من ايطا دو ابسيلون، دونك راح تكون هنا راسين كاري تكون في البلاصه هذه، هاي تكون هنا وهي اقل من ايطا دو ابسيلون. بيسكو ايطا دو ابسيلون هزيتو اقل من ابسيلون، دونك واش يستلزم هنا؟ هذا يستلزم باللي نكتبها، يستلزم باللي راسين كاري تاع اكس 2 بلس يكراك 2، دونك هنا بيسكو ايطا اقل من ابسيلون راح يكون دونك اقل من ابسيلون. دونك شوف بالتالي ليغاليتي. دونك نلخصوا الكلام تاعنا هنا. دونك هنا نلخصوا الكلام تاعنا. دونك هنا ايطون دوني ابسيلون بوزيتيف كالكونك، اون شوازي ايطا دو ابسيلون نهزوه هنا انفيريور ا ابسيلون كالكونك، نيمبورت كال ايطا يكون ليسونسيال. باغ اكزومبل اون بو بروندر باغ اكزومبل الاختيارات، مثلا تهز ايطا دو ابسيلون مثلا ايغال ابسيلون سور 2 ولا ابسيلون سور 3 ولا ابسيلون سور 5 ولا ابسيلون سور 100، كلهم راح يجفيريفيو هذه. هنا هنا راسين كاري دو اكس 2 بلس يكراك 2 اقل من ايطا، بيسكو ايطا هو اقل من ابسيلون، هذا يستلزم بيسكو ايطا اقل من ابسيلون يستلزم باللي راسين كاري دو اكس 2 بلس يكراك 2 راح يكون اقل من ابسيلون. خلاص. دونك انا ديمونطريت كو اون ا دونك ليميت دو اف دو اكس يكراك lorsque x y tend vers 0 0. Donc là t'existes, elle est égale à f de 0 0 qui est égal à 0. دابا نهضروا باستعمال التعريف. بون شكون اللي عنده سؤال على بارتي هذه؟ انا عندي سؤال. تفضل. مسيو، احنا توجور كي نلقاو ابسيلون على كونستانت باغ اكزومبل. باش نلقاو ابسيلون؟ نعم. نو قصدي نلقاو ايطا المتراجع. نلقاو ايطا احنا. سيبوزون لقينا ايطا بدلاله ابسيلون وفاريابل، باغ اكزومبل ابسيلون على اكس ولا ابسيلون على اكس موان زاو، كيف نديرو باش نحلوها؟ هذوك دي بروبليم. شوف اون جينيرال، نحنا في المرحله، لا كل بروبليم تاعو، والبروبليم تاعو نحنا شوف نبسطو خلاص، نمدو هذاك سي تي دي هذاك في ليزيكزارسيس شويه كومبليكي. باغ اكزومبل كون عندنا لا فونكسيون هذه اف دو اكس نكومبليكو اف دو اكس ايغال باغ اكزومبل 2 اكس بلس 5 يكراك باغ اكزومبل بلس 5 داله كيما هذه. هنا الايطا يتكومبليكا شويه. الايطا باش تلقى الايطا بدلاله، راح تلقى الايطا بدلاله ابسيلون باكس و ايكغيك، دونك هنا تولي الامور تكومبليكا شويه. من هنا سي با لو بوت تاع الكور نمدو دي زيكزومبل سامبل. لازم نخدمو اكزرسيس الفو فار هنا باش نجاوبك على السؤال هذا.
لازم نخدموا ان اكزرسيس كونكري، والاكزرسيس كونكري هذا كان كل اكزرسيس ولا شوف لو بوت تاع الكور هذا تاع لي فونكسيون دو بليزيور فاريابل ماهوش نديروا لا تيوري. يعني نقول لكم من درك نحن سي با بور فير لا تيوري، لو بوت هو سي فير لو كالكول تاع لي ديريفي بارسيال تاع لي ماكسيموم لي مينيموم تاع لي فونكسيون دو فاريابل تاع لا ديفيرونسيال اكسيتيرا. هذا هو البوت تاعو. انا جبنا بركا هذوم دوز اكزومبل نيميريك سامبل بسيطين باش كوم سا نشوفوا كيف لا فونكسيون لا ليميت كيف، وسورتو احنا سورتو نبرهنوا كومون لا فونكسيون ما عندهاش اون ليميت. شوفي نلقاو لي ديريكسيون بصح انا نقولها لك من درك pour démontrer en utilisant la définition qu'on a une fonction compliquée ou démontrer une définition la limite est égale à quelque chose, c'est difficile. Déjà une variable c'est difficile. خلي fonction de variable. نحنا même اذا كان درنا ان اكزرسيس راح نديروه سامبل بسيط ما نكومبليكيوهش بزاف. هذا هو سي با لو بوت تاع الكور تاعنا. جاوبتك ولا با فرصه اخرى ان شاء الله كي تضل فرصه شوف كذا عندنا الوقت ونكملوا البروغرام تاعنا وعندنا الوقت نديروا زيكزارسيس من هذا ما كاين حتى مشكل. مي سا دوموند بوكو طون. انت تشوف بوكو د كاين كان الاول كان الثاني دونك هنا كاين شوف في الكتاب كاين في لا سيري تي دي موجود ان اكزرسيس من النوع هذا اللي كاين بوكو د كا ايتودي. دونك كاين الريزونمون اذا كان هذه المرحله هذه ما فهمتهاش tu peux pas comprendre l'étape اللي جايه باسكو فيها بوكو د لوجيك وشاك كا تيتوديه وحده. دونك il faut bien faire la différence entre les cas. donc ça demande un peu de temps. bon شكون اللي عنده سؤال واحد اخر على الكونتينيتي والليميت وكذا باسكو راح نفوتوا لحاجه اخرى. اون فا باسي او ديريفي بارسيال. كنت تشوفوا دوكا نشوفوا لا بارتي ديريفي بارسيال. نبداو حاجه اخرى اوتر شوز. شكون اللي عنده سؤال على لا بارتي هذه؟ دونك على ليميت والكونتينيتي. ليميت اي كونتينيتي ما كانش سؤال. دونك نفوتوا اون فا باسي بون باراغراف درك هذا نشوفوا درك هذه ليميت كتبنا باراغراف جو هو الاول. دونك اون فا فوار دوك الباراغراف الثاني ديريفي بارسيال. ما يتخيط برك نشوفوا التيتر هنا نفوار لو تيتر هنا واش كتبنا في الاول فوالا 9 ليميت دون فونكسيون. بون نزيدوا هنا ليميت ونزيدوا هنا في التيتر هذا ليميت اي كونتينيتي نخلوه. ايوا لا نكتبوا هنا ليميت comme ça, voilà. Limite et continuité. Limite et continuité. Là, d'une fonction de deux variables. Voilà. Donc 9,3 dérivé partiel. 9,3 donc là, dérivé partiel. Voilà. 9,3 la notion de dérivé partiel. Voilà. Bon, là, كيف هنا ردوا بالكم il faut faire attention. كاينه الديفينيسيون كاين الكالكول. ما تخلطوش ما بين باسكو هنا باش كاين الديفينيسيون هي الاولى وكاين الكالكول حاجه اخرى. دونك ديفينيسيون كاسكو صاو دي فونكسيون دونك نعرفوا ديفينيسيون عندنا فونكسيون اف كيف معرفها دو فاريابل برك من ار2 vers ار وعندنا ان بوين x0 y0 appartenant à r2. Voilà. On dit que là f a admet une dérivée partielle, partielle par rapport à x, par rapport à x. Par rapport à x au point في النقطة au point x0 y0 si la limite suivante
existe. واش من ليميت؟ شوف مليح شوف مليح. نعمل شوف نهز لا فونكسيون تاعي. شوف مليح لا فونكسيون تاعي عندي البوان اكس زيرو. هاو البوان اكس زيرو نزيد هو اللي نوغمونتيه بلوس اش ونخلي باش نديريفي بارابور اكس ديريفي بارسيال بارابور اكس. دونك جو في ان اكروسمون تاع لا فونكسيون تاع لا فاريابل الاولى برك الاخرى نخليها كونستانت y زيرو ما نمسهاش. دونك اف دو اكس زيرو بلوس اش y زيرو نخليها y زيرو جو لا توش با ونقص لها موان اف في البوان اكس زيرو y زيرو. ندير دونك شوفوا مليح بلي هنا جو في دونك نزيد غير اكس زيرو هي اللي نزيد لها اش ديفيزي بار نديفيزيها بار h. J'obtiens cette fonction. ونعمل limite lorsque h tend vers 0. كاين لا ليميت هذه تكزيستي نقول باللي لا ديريفي بارسيال بارابور à x في البوان x0 y0 donc existe. Donc on note on note cette limite هذه لا ليميت هذه cette limite si elle existe, elle quand existe, parce que هذه limite تقدر ما تكزيستيش. Si elle existe, par نرمزوا لها كيما هكذا نرمزوا لها par ديرون f sur ديرون x نرمزوا لها كيما هكذا في النقطة x0 y0 هاي. دونك يقول لك انت كالكولي اون utilisant لا ديفينيسيون. دونك نتكلموا درك بالديفينيسيون. لا ديريفي بارسيال بارابور ا اكس تاع الداله اف في النقطه اكس زيرو لازم تحوس على ليميت هذه تو شيرش سات ليميت. دونك لا ميم شوز هذه هنا بوتي دو دركا كيف هنا نفس الشيء. هنا نقولوا بلي اف ا اون ديريفي بارسيال دركا بارابور ا y بارابور ا y او بوان في النقطة او بوان x0 y0. هنا سي كيف سي لا ليميت سويفونت اكزيست. لا ليميت سويفونت اكزيست. سي لا ليميت سويفونت اكزيست. لا ليميت سويفونت واش هي؟ لا ليميت هي انا شوف مليح هي اللي انا نهز لا فونكسيون اف شوف مليح كيما قبيلات بارابور اي دونك نخلي الاولى ما نمسهاش اكس زيرو جو لا لاس ما نمسهاش ونعمل فارياسيون تاع لا دوزيام فاريابل نعمل y زيرو ونزيد لها كا باش كان نقول في نقطه اكس زيرو y زيرو دونك y زيرو نزيد لها كا هذه موا لا ميم شوز موا اف دو اكس زيرو y زيرو ونديفيزي كلش بار نديفيز لو تو بار كا. نعمل ليميت هنا ليميت باش كان زدت كا هنا دونك لوسكو كا طون فير زيرو. اذا كان لا ليميت هنا سي سات ليميت اكزيست اون لا نوت نرمزوا لها لا ليميت هذه اون لا نوت بار نرمزوا لها كيما هكا بار ديرون اف سور ديرون y. هذا الرمز تاعها في النقطة x0 y0. هذا هو التعريف تاع لا ديريفي بارسيال بارابور ا اكس في نقطة x0 ولا ديريفي بارسيال بارابور كاين جوج كاين لا ديريفي بارسيال بارابور ا اكس لا ديريفي بارسيال بارابور ا y. بون اون فا فير ان اكزومبل نبدو هنا ان اكزومبل سامبل ماشي طلب شو طلب انا راح نعطيكم المانيسكري كامل ندوه لكم المانيسكري دونك نبعثوه لكم نحطوه لكم دونك كامل كيما تشوفوا هاو الطابلو ما تعطلوش انا ما عنديش وقت. هاي زيد سي بون تكلم معايا نهضر معاك انا نستنى فيك سي بون نهضر معاك نتكلم معاك اكزومبل نهزو باغ اكزومبل لا فونكسيون شوف اف دو اكس يغريك باغ اكزومبل اف دو اكس يغريك est égal à 2x plus 2y. Ah, 2x plus 2y. Voilà, on a calculé, donc calculer, en utilisant
la définition. D rang f sur d rang x في نقطة x0 quelconque, y0, y0 quelconque, et d rang f sur d rang y في un point x0, y0 quelconque. Donc عندك الدالة هذه on calcule, donc on a solution. Bon, نبداو ب d rang f sur d rang x في النقطة x0 y0. d rang f sur d rang x. il faut تكتبها كيما الديفينيسيون تجيك سهلة. واش تساوي؟ ايكال تكلموا معايا ايكال كوا؟ واش ندير؟ بون نخلي هنا الليميت نخليها. واش نكتب؟ كاسكو جيكري اف 2 واش نكتب؟ نكتب انا ليميت لوسكو h tend vers 0 h tend vers 0 تعاود اف 2 دو كوا؟ x plus h x0 مش x0 مش x0 مش x0 بلس h نخلي y0 ما نمسهاش موان f de x0 y0 ديفيزي بار h نحوس على لا ليميت هذه يعني ندير كالكول على ليميت ايكال هاي نكتبها ايكال ليميت باسكو h tend vers 0 نعوض درك اكوا ايكال f de x0 بلس h y0 الداله نتاعي وشوف لي دو فاريابل تهز لا فاريابل الاولى تضربها في 2 لا فاريابل الثانيه تضربها في 2 دونك واش تمد لي هذه f de x0 plus h y0 qu'est-ce que ça me donne? 2x0 plus 2h donc نكتبها plus 2y0 voilà 2x0 plus h نكتبها كيما كذا بعد نديفلوبي plus هنا plus 2y0 moins f de x0 y0 donc c'est 2x0 plus 2y0 divisé par h égale limite lorsque h tend vers 0 donc انا واش تولي تعطيني هذه 2x0 plus 2h plus 2y0 moins 2x0 moins 2y0 divisé par h égale donc 2x0 تروح مع 2x0 2y0 تروح مع 2y0 يبقى لي هنا ليميت lorsque h tend vers 0 تاع 2h divisé par h واش تمد لي هذه؟ نجم نسامبليفي هنا par h égal la limite en fonction d'une variable la dérivée partielle واش تقول عندك fonction d'une variable limite lorsque مش limite تاع fonction de variable limite تاع une fonction seulement تاع une variable لا ميم شوز نفس الشيء لو كان نعمل كيف لو كان نعمل دي رون اف هنا لو كان نعمل دي رون اف لا ديريفي بارسيال نكتبها بارابور ايكغيك في النقطه x0 y0 سافا مي دوني دونك نبدل لي هنا دونك هنا ليميت نكتبها برك باسكو k تون فير 0 ان فاريابل k f العكس f de x0 y0 plus k y0 plus k moins f de x0 y0 divisé par k la même chose égale هذه تمد لي aussi limite باسكو k tend vers 0 دونك نعوض هنا دونك هذه العكس تمد لي 2x0 plus هنا تمد لي 2y0 2 fois y0 plus k هنا 2y0 plus 2k plus 2k moins 2x0 moins 2y0 moins 2y0 divisé par k voilà donc تمد لي هذه égal limite باسكو k tend vers 0 donc 2x0 تروح مع 2x0 y0 تروح مع y0 يبقى لي هنا ليميت تاع 2k divisé par k مد لي هنا égal 2 كيف دونك واش برهنت هنا ça veut dire هنا شوف هنا واش برهنت كاسكو جي ديمونطريت كو شوف دي رون اف سور دي رون اكس بالديفينيسيون ما استعملتش الكالكول x0 y0 quelconque est égal à 2 كيف دي رون اف on utilise la définition دي رون اف sur دي رون y في نقطة كيفية x0 est égal aussi à 2 هنا quel que soit pour tout point constante x0 y0 appartenant à R2 باستعمال التعريف voilà donc في l'exercice là c'est ce que j'ai démontré voilà
فوالا فوالا. شوفوا هنا كاسكو رومارك على الحقيقة. شوفوا هنا رومارك. هنا شوف رومارك. هنا نكتبوها رومارك، ملاحظة رومارك. عندنا هنا سي. هنا سي لا ديريفي بارسيال بارابور ا اكس في ان بوان. هنا اكس زيرو ولا في ان بوان اكس يكراك، نقولو في ان بوان اكس يكراك، نقولو هنا في ان بوان اكس يكراك اكزيست. كاسكو هو فات هنا الحقيقة. هنا شوف تعمل ليميت. شوف هنا تعمل ليميت. هنا شوف سي جو كونسيدير لا فونكسيون هذه. شوف شكون اللي يضحك هذا؟ شكون كاين حاجة تضحك في الكور؟ شكون هذا اللي ضحكته؟ لا لكن كاين حاجة تضحك وقولوا لنا نضحكوا معاك. بون لا ديريفي بارسيال. شوفوا هنا لا ديريفي بارسيال بارابور ا اكس في ان بوان اكس يكراك اكزيست. شوف هنا اون فيريتي. شوف عندك تعمل انت. شوف تعمل اف اكس بلس اش. هنا يكراك موان اف دو اكس يكراك ديفيزي بار اش. واش تولي هنا؟ شوف هنا عندك اكس يكراك هنا مثبتين. واش هي لا فاريابل هنا؟ واش تولي لا فاريابل هنا؟ واش هي الشيء اللي مفارييه؟ كاسكو هنا واش مفارييه هنا؟ كاسكو جو في فاريي؟ كاسكو جو في فاريي هنا؟ اسكو يكراك مفارياه هنا في لا فونكسيون هنا؟ اسكو يكراك مفارياه؟ شوف كي ننطلق. شوف من هنا من اف دو اكس بلس اش نروح. شوف اف دو اكس باردون اف دو اكس بلس اش هنا يكراك. نروح النقطة هذه اف دو باردون عكس. نمشي شوف اف دو اكس يكراك. نمشي الاف دو اكس بلس اش يكراك. وش اللي فاري هنا في كاسكي مش من فاريابل فاري. الاكس برك تفاري. يكراك تبقى شوف تبقى كونستانت. الاكس برك هو اللي فاري. دونك جو في فاري سولمون لا بروميير فاريابل. لا دوزيام فاريابل تبقى. شوف لو كون نحط هنا نحط لا فونكسيون في هنا. شوفوا منين نحط هنا في دو اكس est égal à donc هنا اف دو اكس يكراك avec y كونستانت باسكو نحطها شغل فونكسيون دون سول فاريابل. كي نعمل هنا شوف واش تولي اف دو اكس بلس اش يكراك. واش تولي في دو اكس بلس اش. داكور. شوف دوك نعاود نكتبها لكم انا. شوف معليش نلخصوها برك ما نكومبليكوش. ما نكومبليكوش. سيتادير شوف هذه لا فونكسيون اف دو اكس يكراك لوسكو جو في فاريي بركا. لوسكو هنا كي نفاريي غير اكس شغل تولي عندي شغل اون فونكسيون دون سول فاريابل. لا فاريابل هي لا بروميير اكس. الاخرى سي اون كونستانت دونك ما تسماش فاريابل. شغل عندي اون فونكسيون دون فاريابل. شكون هذا اللي حل الميكرو من فضلك؟ يقفل الميكرو نتاعو هذا. شكون اللي حل الميكرو يقفلو؟ بدر الدين يوسفي هذا. يوسفي هذا بدر الدين. اقفل الميكرو نتاعك من فضلك سينو نحيك من الجروب. يوسفي هذا اقفل الميكرو نتاعك ودير لنا الفوضى في الجروب. باش تقفل الميكرو تاعك دوك نحيك. من هو؟ هنا شكون عندي فونكسيون دون سول فاريابل. لا فاريابل هي اكس.
دونك هذا الشيء الليميت هذه ليميت لوسكو اش طون فير زيرو شغل انت تهز لا فونكسيون تهز هنا شغل نهز لا فونكسيون اف هنا هذه هنا ديرون اف نكتبها ديرون اف سور ديرون اكس في البوان اكس يغريك اكزيست لا سي سولمون سي اي سولمون سي دونك هنا لا فونكسيون هنا لا فونكسيون نكتبوها لا فونكسيون اف دو اكس يغريك دونك هنا a une dérivée donc une dérivée donc on a une dérivée au point x en considérant que y est constante On met deux exemples. Je vais mettre deux exemples. Par exemple, la fonction f de xy est égale à x2 qui va être x2 plus y2. x2 plus y2. هذه باش تشوف اسكو لا فونكسيون هذه عندها une dérivée partielle في البوان xy. Il suffit donc تشوف هنا نهز لا فونكسيون هذه. Je considère que y constante. Si je veux calculer, je calcule f sur x fait un point xy. Je calcule. Comment je fais? Je considère la fonction f de xy comme fonction de deux variables. D'une seule variable, comme fonction d'une seule variable, de la variable x, de la variable x, en prenant y comme constante, y comme constante. Et on dérive, qui m'a dérivé au phi r, et on dérive par rapport à x. Dérivée simple par rapport à x. La fonction اللي شفناها قبيلاتك شوف la fonction تاع قبيلاتك عندنا f de x واش هي la fonction تاعنا est égale à 2x plus 2y. كي نحب نكالكولي la dérivée partielle par rapport à x تاع la fonction هذه في un point xy quelconque. هذه la fonction نحطها comme variable de x seulement. En considérant que y est constante. On dérive par rapport à x. Qu'est-ce que ça me donne? Parce que 2y on est constante. Donc la dérivée par rapport à x me dit 0. Ou la dérivée 2x qui est dérivée par rapport à x me dit 2. La même chose, la dérivée partielle par rapport à y. Donc dérivée, déron f sur déron y fait un point xy quelconque. La même chose. Je considère bien la fonction c'est une fonction d'une variable. Puisque par rapport à y, donc je considère la variable taille y. La variable l'oula, je la comme constante, x constante. On dérive par rapport à y. La même chose, 2x, puisque c'est une constante, donc je me 0, on dérive par rapport à y, ça me donne aussi 2. Il y a la fonction, par exemple, je prends la fonction, f de x égale, مثلا complique au chouïa, est égal à ln, logarithme ln de x plus y, plus là, plus مثلا racine carrée de x2 plus y2. هاي نديريفوها الكالكول نديريفوها نهزو هنا. là je prends bien sûr il faut نخير هنا لازم تكون هنا x لازم تكون définie لازم تكون x plus y تكون strictement positif. c'est-à-dire تكون هنا دونك انا قلنا الدومين ديفينيسيون تاعها هذه دونك تمد لي هنا دونك نكون تكون اكس y تكون هنا x plus y strictement positif y supérieur à moins x. هنا ما نهزش دي بوان اللي موجودين هنا. دونك j'obtiens dérivée partielle par rapport à x نقطة xy واش تمثل. دونك انا جو كونسيدير باللي لا فونكسيون تاعي هذه فونكسيون كومبوز لا فونكسيون هذه
elle est constante par rapport à y est constante. Donc, واش تمد لي؟ Donc, نديريفي ça x plus y, واش تمد لي؟ par rapport à x, واش تمد لي؟ 1. ونعمل لوغاريتم. دوكا تمد لي 1 سور واش تمد لي؟ لا ديريفي نتاع اللوغاريتم تمد لي 1 سور x plus y. فوالا 1 سور x plus y. المد الثانيه درك لا دوزيام. Là, je considère que y est une constante. Donc, on dérive ça à x2 plus y2. Ça me donne. Qu'est-ce que ça me donne? Ça me donne 2x. 2x. Donc, on dit 2x. On dérive. Sur 2 de racine de x. Voilà, on dérive. Donc, 1 sur. La dérivée de la racine carrée, on dit 1 sur 2 fois racine carrée. x2 plus y2. هذه واش تمد لي هنا est égal à résultat est égal à 1 sur x plus y plus, donc on simplifie, on dit x divisé par racine carrée x2 plus y2. Voilà. هذا كي نستعمل الكالكول. في الكالكول دونك هنا لي ديريف بارسيال باسكو بالديفينيسيون مخدومه كيما هكذا. كي نديريفي بارابور بصح لازم نكون متاكد بلي لا ديريف بارسيال اكزيست. ردوا بالكم ما تفوت ليطاب، ما تفوت بالديفينيسيون الكالكول حتى تكون متاكد باللي الاكزيست لا ديريف بارسيال. بصح كي يعطيك اكزرسيس، شوف يمد لك الاكزرسيس اف دو اكس يكراك ايكال داله معرفه انا حاجه سي اكس يكراك ديفيرون دو 0 0 ايكال حاجه سي اكس يكراك ايكال 0 0. هنا ما عملكش اسكو لا ديريف بارسيال تكزيستي ولا ما تكزيستيش. دونك انا ما تقدرش تكتب انت تعمل الكالكول كونسيدير كوم اكس كونستانت ولا يكراك كونستانت. لا رد بالك لا تستعمل لا ديفينيسيون تحطها، تستعمل اف دو 0 بلس اش اكسيتيرا بكاكا وتحط ديفيزي وتشوف ترى اسكو لا ليميت هذه تكزيستي ولا ما تكزيستيش بالديفينيسيون. لو كالكول نستعملو وقتها نستعمل الكالكول لورسكو انا متاكد باسكو لي فونكسيون اللي عندي معروفين باللي سو سون دي فونكسيون كي سون كونتينيو عندهم لي ديريفي تاعهم اكزيستيو اكسيتيرا. دونك هنا ما كاين حتى مشكل. دونك نقدر نستعمل الكالكول ما نفوت بالديفينيسيون الكالكول. باغ اكزومبل لي بولينوم كلهم سون عندهم سون كونتينيو عندهم ديريفي بارسيال. لي فراكسيون راسيونال في الدومين ديفينيسيون تاعهم عندهم ليكسبونونسيال عندها هذا جو بو باس الكالكول فوت ديريكتومون الكالكول. اوكي فهمنا النقطه هذه مليح. دونك انا عندنا هنا فوالا دونك نصورها هنا فوالا. Bon, vous avez fait la série de TD, vous avez donc beaucoup de calculs, donc les يعطونا النتائج. بون دركا نحطو تيتر صغير واحد اخر نكتبو هنا هذه لازم تعرفوها مليح. relation entre continuité. ما هي العلاقة ما بين la continuité et l'existence des dérivés partiels. Des dérivés partiels. Relation entre continuité et existence تاع. هنا كي نتكلمو رولاسيون هذاك كاين واحد كاين اللي يفهمو غلط. مش علاقة ماتيماتيك. يقولوا رولاسيون ما بين دو نوسيون ماتيماتيك مش معناها عندهم علاقة رايحين دونك يتعارفوا ولا يديروا تجارة مع بعضهم ولا رايحين لا. دونك انا نتكلمو هنا لا رولاسيون ماتيماتيك. اسكو شوفوا مليح اسكو لا كونتينيتي شوفوا مليح اسكو لا كونتينيتي في البوان نكتبو هنا la continuité de f en x0 y0 نكتبو point d'interrogation ما على بالناش تمبليكي il existe des rangs f sur des rangs x في البوان x0 y0 et des rangs f sur des rangs y في البوان x0 y0. سؤال ou bien est-ce que il existe des rangs f sur des rangs x في البوان x0 y0 et il existe des rangs f
sur dirons y في le point x0 x0. Est-ce que l'existence de la dérive partielle implique dans le point d'interrogation f continue en x0 y0. هذا السؤال نطرحه، هذه العلاقة. C'est l'implication. Est-ce que شكون اللي أقوى؟ L'existence de la dérive partielle أقوى من la continuité ولا la continuité أقوى من l'existence تاع la dérive partielle؟ واش رايكم؟ جاوبوني على السؤال هذا. Quel est votre avis? شكون اللي impliqué l'autre؟ جاوبوا حتى غلط معليش، ريبوندي ميم سي فو، سي با غراف. Monsieur, la dérivabilité partielle implique la continuité. مثلا باغ اكزومبل هذا انت الزميل تاعكم قلت بلي ليكزيستونس تاع لي ديريف بارسيال امبليك لا كونتينيتي. شكون اللي عنده، شكون اللي يقول العكس؟ شكون اللي يقول العكس؟ والله يقول راي واحد اخر، والله يقول راي واحد اخر. ايكيفالون، كل وحده تمبليكي الاخرى. كل وحده تمبليكي الاخرى، تري بيان. شكون اللي يقول راي واحد اخر؟ زيد سا فيدير لا كونتينيتي تمبليكي ليكزيستونس تاع لي بارسيال، ديريف بارسيال تمبليكي. قارنوا مع ار، قارنوا في ار واش عندنا؟ اسكو عندنا فونكسيون مثلا سيبوزون بلي ديريف بارسيال هي ديريفي كما في ار، نشوفوا فوار ابري. سيبوزون بلي ديريفي بارسيال هي تمثل كيما لا ديريفي في ار. اسكو vous avez continu implique dérivable ولا dérivable implique continu؟ اسكو سي اون فونكسيون est continue elle implique بلي هي ديريفابل؟ اسكو صحيح هذه في ار؟ Non. غلطة بيان سور، غلطة هذه في ار غلطة. سي فونكسيون اي كونتينيو اكزومبل بلي غلطة. عطوني اكزومبل تاع فونكسيون اللي تكون كونتينيو بصح ماهيش ديريفابل. في ار لا كونتينيتي نمبليك با لا ديريفابل. لا ديريفابيلتي اقوى، سي اون نوسيون بلو فورت. يعني باغ اكزومبل عندك في ار، نتكلموا في ار لا فونكسيون هذه فالور ابسولي دو اكس، هذه f de x égale valeur absolue de x. هذه la fonction هذه c'est une fonction qui est continue, c'est continue في البوان زيرو، elle est continue في البوان زيرو. راك تشوفوا الجراف تاع continue باسكو عندنا هنا ليميت de f de x lorsque x tend vers 0 est égal à 0 égale f de 0. Elle continue في البوان زيرو بصح n'est pas dérivable. La fonction هذه valeur absolue de x n'est pas dérivable في البوان زيرو باسكو عندها une dérivée à gauche وعندها une dérivée à droite qui sont différentes. La dérivée à gauche تاعها هنا عندكم f prime هنا plus في البوان زيرو est égal à plus 1، تلقاوه égal à plus 1 بالديفينيسيون، و f prime moins la dérivée à droite à gauche في البوان زيرو est égal à moins 1. واحدة تمد لك 1 وواحدة تمد لك moins 1. Donc la fonction هذه n'est pas dérivable في البوان زيرو alors qu'elle est continue. وهي continue. Donc continue ما تمبليكيش dérivable. ردوا بالكم continue n'implique pas dérivable. بصح في ار شوفوا مليح، في ار عندنا اف ديريفابل، يعني التيورام شفناها في ترونكوما دونك في المسألة امبليك تعود ديريفابل امبليك اف اي كونتينيو. اف ديريفابل امبليك اف كونتينيو. في ار دونك عندنا لا ديريفابيليتي امبليك لا كونتينيويتي. دركا في ار 2 دونك هنا هذه لا بروميير امبليكاسيون. لا كونتينيتي امبليك ليكزيستونس. هذه ديجا شوف دوك نسطرها. هذه هنا فوس، نقولوا هنا باللي هذه فوس غلط، امبليكاسيون فوس. دركا اسكو هذه صحيح؟ دوبا تعود امبليكاسيون، نقولوا اون امبليكاسيون فوس معناها نلقوا ان كونتر اكزومبل بسهوله. نلقوا فونكسيون كيما لقيناها درك، فونكسيون كي كونتينيو في ان بوان اكس زيرو وما صح لي ديريف بارسيال ما اكزيستيوش. لي ديريف بارسيال نيكزيستو با. On peut trouver facilement une fonction qui continue في un point x0 y0 بصح لي ديريف بارسيال نيكزيستو با. Est-ce que la deuxième application est vraie؟ واش رايك؟ Monsieur, elle est vraie. Elle est vraie. Donc هنا نقولوا هنا
هذه elle est fausse. حتى هذه fausse. في R2 c'est faux aussi. غلطة هذه. Vous allez voir في les exercices. حتى هذه الثانية يقدروا يكونوا لي ديريف بارسيال اكزيستيو، كاينين لي ديريف بارسيال بصح لا فونكسيون ني با كونتينيو. ردوا بالكم، هذا بدينا في لي كيسيون مهمين هنا. دونك ردوا بالكم تغلطوا تقول فونكسيون عندها ديريف بارسيال دونك elle est continue. لا غلطة سي فو. تقدر يكونوا عندها دي ديريف بارسيال وهي ماهيش مستمرة في النقطة x0 y0. فهمنا مليح النقطة هذه مليح. صدير ما كاينش علاقة الحقيقة، ما كاينش علاقة ما بين ليكزيستونس تاع لي ديريف بارسيال ولا كونتينيوتي. تقدر تكون فونكسيون تكون عندها ديريف بارسيال وماهيش كونتينيو، تقدر تكون كونتينيو وما عندهاش ديريف بارسيال. دونك سا ديبون لي فونكسيون. دونك يا با اون ريلاسيون، يا با دامبليكاسيون اونتر، مش كيما في ار. في ار دونك هنا عندنا ديريف، مام سي با لا ديريف بارسيال مش لا ديريفابيليتي في ار، سي با لا نوسيون دي ديريف بارسيال ماهيش هي اللي تعوض لا ديريفابيليتي في ار، سي با سا، كاين حاجه اخرى سي اوتر شوز. دونك هنا سي نوسيون فابل الحقيقه. ليكزيستونس تاع لي ديريف بارسيال هي سي نوسيون فابل، ما تبدلكش حتى لا كونتينيوتي، سا نو دون ميم با لا كونتينيوتي. شكون اللي عنده سؤال على هذه؟ دونك كي ا اون كيستيون سور سا. Bon, sinon on va faire un exercice. Donc on va faire un exercice. Bon, نحبس l'enregistrement. فكروني دوك نجبدوه من فكروني باش نعاود جو ريبون. Voilà. Donc c'est l'exercice numéro 9-17. Donc هذا l'exercice هذا l'exercice. Donc نكتبوه في ساعة، نكتبوه قدامي هنا في الورقة. Donc عندنا f de xy. Donc la fonction هي pardon. Voilà. Donc la fonction est f de xy. F de xy. اللي يحب يكتب يكتبه باسكو est égal à donc on a xy divisé par x2 plus y2. On a si xy est différent de 0, 0. C'est égal à 0. On a si xy est égal à 0, 0. Donc la fonction est معرفة. Donc là, vous avez deux questions. Démontrer que la dérivée partielle par rapport à 0, 0 et par rapport... Les deux n'existent pas. Montrer existe, les deux partielles existent. Et calculer leur valeur en utilisant la définition. Vous montrez que f n'est pas continu. Les dérivées partielles existent, mais la fonction n'est pas continue au point 0, 0. N'est pas continue sur le point 0, 0. Là, voilà, donc là, vous avez, donc là, voilà. هاي دونك نكتبوا l'exercice. هذا قدام مازلنا وقت تقريبا، ما بقاش وقت كبير ياسر. هاي لا فونكسيون هذه. دونك نعاودوا نرجعوا ريفيان. دونك هنا exercice هنا سي l'exercice 9 دي. شحال l'exercice نيميرو نتاعو ما شفتش l'exercice. سي l'exercice نيميرو باردون 9-17. فوالا exercice. دونك نعاودوا نكتبوه. Exercice 9-17. Donc نعاودو نكتبو لا فونكسيون تاعنا f معرفة r2 r défini par f de xy est égal à donc هنا xy divisé par x2 plus y2. Là, si xy différent de 0, 0, là est égal à 0. Là, si xy est égal à 0, 0. Voilà. Donc les questions, l'exercice de la petite a, on a montré en utilisant la définition. لازم تستعمل définition en utilisant la définition. La définition que
là d rond f sur d rond x, la vie partielle par rapport au point 0, 0, le point 0, 0, et d rond f sur d rond y, le point 0, 0 existe. Là, on va démontrer que ces deux dérivées partielles existent. Petit b, petit 2, là, montrer que, justement, c'est un contre-exemple, montrer que f de xy, justement, n'est pas continu, continu en 0 في البوان 0 0 ليست مستمرة في النقطة 0 0. Donc هذا exemple justement هذا c'est un exemple تاع دالة اللي لي ديريفي بارسيال تاعها اكزيستيو موجودين بصح هي ماهيش مستمرة في النقطة. أنا حبيت نقول لكم باللي لا ديريفي بارسيال مش لا ديريفي كيما في ار هنا لا هم كان لي ديريفي بارسيال تاع الدالة هذه عندها ديريفي بارسيال بصح ليست مستمرة. il faut هنا هذا c'est un bon exercice il faut تحتاطوا في الكالكول. دونك هنا il faut تستعمل بالضبط الديفينيسيون. هاي سوليسيون. دونك هنا ها نكالكولو. دونك هنا شوفوا نكتبوا نبدو كالكولو ديريفي بارسيال. نبدو بالان. هاي عندنا دي رون اف كالكولا دي رون اف سور دي رون اكس في النقطة 0 0 est égal à quoi؟ égal limite نكتبوها لوسكو h تنظر 0 ماشي f2 باردون. هنا عندنا النقطة x0 نتاعنا هنا هي 0 y 0 y دونك نكتب هنا f2 0 بلس h. من بعد واش نكتب بعد؟ هيا شاركوا معنا الناس كلها تشارك. f2 0 بلس h من بعد واش نكتب؟ f 0 0 0 موان f تاع واحد f 0 0 f 0 0 très bien divisé par sur h مو نكتبها ليميت باسكو h تنظر 0. دونك هنا عندي تعمل لي f2 h 0 موان f2 0 0 divisé par h. h différent de 0. هنا h il est différent de 0. f de h0 واش تمد لي كاسكو سا مو دون. هاي نشوف لا فونكسيون تاعي. هاي لا فونكسيون تاعي واش دير كيعود اكس y ديفيرون دو 0 نهز القيمه هذه نهز ليكسبرسيون هذه. دونك تهز لا بروميير فاريابل ملتبلاها بار لا دوزيام ديفيزيها بار لا سوم نتاع لي دو فاريابل. دونك واش تمد لي هنا كاسكو سا مو دون هنا ايكال ليميت باسكو اش طوندر 0 واش تمد لي هنا هذه الاولى النيميراتور واش يمد لي f2 h0 واش تمد لي سي كوا واش تولي نعوض 0 0 دونك تمد لي 0 هنا 0 تاع اش في 0 0 موان f2 0 هي 0 ديفيزي بار هنا ديفيزي باردون اي 0 لا بالعقل تمد لي 0 ديفيزي بار من تحت واش كاين في الدينوميناتور واش كاين x2 plus y2 x2 plus h au carré مش h h au carré le tout divisé par h باش نكتبو بالضبط واش تعطينا est égal limite lorsque h différent de 0 ردوا بالك كي تعمل ليميت lorsque هنا معناها h il est différent de 0 واش تمد لي هنا سي با اون فورم ديتيرميني هذه تمد لي هنا 0 ديفيزي بار واش تولي هنا 0 ديفيزي بار h à puissance 3. هذه لا فونكسيون سي كوا هذه واش تولي لا فونكسيون pour tout h différent de 0 c'est la fonction nulle c'est la fonction qui est égale à 0. donc la limite تاعها lorsque h tend vers 0 واش تمد لي هنا ايكال واش تمد لي 0 bien sûr 0 simple خلاص. واش برهنت انا برهنت بلي دي رون f sur دي رون x في البوان 0 0 تيكزيستي و elle est égale à 0. on a calculé ça en utilisant la définition. La même chose, la dérivée partielle par rapport à y, نفس الشيء. دي رون f sur دي رون y في النقطة 0 0 est égal à limite lorsque k tend vers 0 lorsque k tend vers 0 نتاع f2 العكس 0 دونك الثانية هي 0 نزيد له k moins كيف f2 0 0 divisé par k. واش تمد لي هذه ايكال ليميت باسكو k tend vers 0 دونك انا f2 تمد لي f2 كيف 0 k moins 0 divisé par k. وهذه واش تمد لي ليميت
باسكو كا نفس الشيء تمد لي هنا 0 سور تمد لي هنا 0 سور كا او كاري ديفيزي بار كا ايغال نفس الشيء ايغال ليميت باسكو كا طون فير 0 هنا 0 سور كا او كيوب هذه هي لا ليميت هذه تمد لي 0 صافي دير هنا كو لا ديريفي بارسيال ديرون اف سور ديرون ايغريك في النقطة 0 0 اللي تيغال اوسي تكزيستي اللي تيغال 0 هذه الكالكول الثاني سهل خلاص بسيط يشوفي تكتب مليح برك يشوفي بيان دو بيان écrire لا ديفينيسيون تخرج لك ببساطة بون بوتي 2 دركا بوتي 2 شوف بوتي 2 on va démontrer que la fonction n'est pas continue في البوان 0 0 إذا ساعة برك نزيدو نكملو هذه برك شوفوا مليح هنا هنا on va démontrer هنا montrons que نستعمل النقطة الثانية اللي تاع montrons que limite تاع الدالة نتاعي هذه f de xy lorsque xy tend vers 0 0 هذه n'existe pas راح نديمونطروها باللي n'existe pas لا سهلة pour démontrer qu'une limite n'existe pas واش نديرو واش قلنا نخيرو qu'est-ce qu'on choisit on choisit deux directions de droite la limite suivant deux directions نبرهنو باللي elles sont différentes par exemple نحوس شوف limite نعمل limite بغيت دقيقة برك par exemple, limite, lorsque nous avons xy, par exemple, xy tend vers 0, 0, avec un y égale 2x, مثلا, ou nous avons d'autres choix, f de xy. Qu'est-ce que ça va me donner? Égale limite. Lorsque xy tend vers 0, 0, là, y. هنا تحقق y égale 2x. Qu'est-ce que ça va me donner? واش تمد لي هنا؟ f de xy واش تولي؟ أنا قلنا xy دونك نعوض y par 2x واش تولي؟ هي xy جو remplace y par 2x واش qu'est-ce que ça devient؟ هاي لا فونكسيون تاعنا. La fonction xy divisé par x2 plus y2. Je remplace y par 2x. Ça veut dire que tu as 2x au carré. Le numérateur, tu as 2x au carré. 2x au carré divisé par x2 plus y2. Donc tu as x2 plus y2 plus x2. هذه واش تبان لي هنا ليميت تولي ليميت. Lorsque x tend vers 0, تبقى x برك هنا. T'as 2x2 sur 2x2, 2x2 sur 2x2, هذه تمد لي هذا. Monsieur في المقام x au carré plus 4x au carré. وعلاه هي xy برك. xy. كاش يا أخي y عوضناها ب 2x. ها xy. شوفي هنا. في المقام ولا البسط؟ المقام. في المقام. داكور x2 plus y par x plus y2 تولي x2 plus x2 تولي 4 نعم 4x au carré 4x carré تولي x au carré plus 4x au carré وعلاه 2x باردون y égale 2x عندك حق تولي 4x au carré كيف صح عندك حق vous avez raison c'est pas y égale x عوضنا par y égale c'est vrai تولي هنا فوالا 4 x au carré دونك واش تمد لي هذه كاسكو سا مو دون لا ليميت هنا تمد لي ان دومي باسكو تسامبليفي هذه تولي 2 سور 4 تمد لي ان دومي هذه y ايكال 2 x دونك نخير ديريكسيون واحده اخرى دونك هاو شوفوا لي ديريكسيون هاو نخير نطوندي x y فير 0 0 ها النقطه نتاعي 0 0 y ايكال 2 x دونك هذه x هذه 2 x دونك خيرت لا ديريكسيون الاولى هذه y ايكال 2x نطوندي xy vers 0 0 في لا ديريكسيون هذه نزيد نخير y ايكال x هاي جو شوازي y ايكال x دونك نعمل لا دوزيام ديريكسيون يكون كاين لا ليميت نلقى لا ميم شوز هنا نعمل ليميت دو f دو xy lorsque xy tend vers 0 0 avec هنا y ايكال x واش تمد لي ايكال ليميت ديريكت ما بقاش وقت x ايكال طون فير 0 تمد لي هنا واش تمد لي في النيميراتور واش تمد لي
Qu'est-ce que ça me donne? x2 tu mets x, y, donc tu mets x au carré, divisé par x au carré. 2, tu mets 2x au carré. X au carré plus x au carré plus x au carré, tu mets 2x au carré. واش تمد لي هذه ايكال ما ديت لي لا ميم شوز دونك انا الفو نبدل ان دومي لا ميم شوز دونك انا مدت لي لا ميم شوز دونك انا نهز باغ اكزومبل نبدل لا ديريكسيون سي با غراف نهز 3 اكس نو شيخي ما عطاتكش اي هذيك 2 سور 5 سي فري هنا اسمحوا لي هنا 4 اكس 2 صح هذه 5 اكس او كاري 5 دونك اكس 2 بلس هنا اكس 2 بلس 4 اكس 2 تمد 5 اكس 2 صح دونك هذه تمد هنا دونك هنا 2 سور 5 ايكال 2 ديفيزي بار 5 وهنا تمد لي دونك هنا تمد لي ان دومي دونك لا ديريكسيون سويفون هنا لا ليميت سويفون دو ديريكسيون عندنا هنا ايكال ال2 هذه هنا ايكال ال2 هنا ايكال ال1 وجات لا ليميت اكزيستي ال1 ايكال ال2 سويفون نيمبورت كال ديريكسيون دونك هنا عندنا ليميت نكتبوها ليميت de f de xy lorsque x, y tend vers 0, 0 avec y égale 2x est différent de limite de f de xy lorsque xy tend vers 0, 0 avec un y égale x, deux directions différentes, donc ceci implique que la limite de f de xy lorsque xy tend vers 0, 0 n'existe pas. Donc, ceci implique que f n'est pas continu. F n'est pas continu en 0, 0. How l'exercice? C'est l'exemple de la fonction qui a un dérivative partielle, mais elle n'est pas continue sur le point 0, 0. Bon, je vais l'enregistrement parce que c'est